السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ ان هو الا رجل به جنة فتربصوا به حتى حين۔ قال، سبحان الله، سبحان الله۔ قال رب انصرني بما كذبون۔ فأوحينا إليه أن اصنع الفلك بأعيننا ووحينا فإذا جاء أمرنا وفار التنور فاسلك فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول مني ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما ثم أما بعد۔ جی بلوچ راج، وژنودیں مردمانی گپ ما شما دیست۔ آیانی دومی گپ اش ات کہ ان هو الا رجل به جنة۔ اے دگہ گپے نہ، اے واجکارے کہ گنوکوئی جنی چیزے جاہے زنا لگتی کرت۔ جن۔ سبحان اللہ۔ فتربصوا به حتى حين۔ گڑا شما اشتاپ مکنے، کمکے جاپ بدے، صبر بکنے، تا یک مدتے کہ اللہ تعالی آسانی بیارے۔ تا یک مدتے کہ اشی میں کہ جنی گونی تی، جنی یلہ بکنت و بروت۔ اتفاقی گپے کہ نبیانا قوما، تمامی قوما اے گپ گوشتہ کہ گنوکے، جناں گپتہ۔ تنا اندازے کہ 40 سال صادق و امین لقب داتگیں محمد صلی اللہ علیہ وسلم را ہم گوشن گنوک، نعوذ باللہ۔ فتربصوا به حتى حين، تا یک مدت صبر بکنے، وش بی۔ قال رب انصرني بما كذبون۔ سیدنا نوح علیہ السلام گو، یا اللہ، اے چیز بابت کہ منا دروگ بند کنگا آیاں، اشی تا تو منا مدد کن۔ مدد کہ عرض کو آئی، اللہ پاک حکم دا، فأوحينا إليه، اللہ فرمان کہ ما ای گورا وحی دیم the, أن اصنع الفلك بأعيننا، اے کشتی ءَ جوڑ کن منی جندے نظر و فیصلہ ءِ چیرا۔ سبحان اللہ۔ منی جندے نظر ءِ چیرا تو کشتی ءَ شر کنان کن۔ و وحینا، و منی وحی روشنی ءَ جوڑ کنان کن، یعنی چہ پیم کہ ترا گوشان باں ہما وڑا جوڑ کن۔ چدو پیسر کشتی جوڑ نہ بوتا کہ مردم بزان آئی نمونہ چاری تو جوڑ کن۔ بأعيننا، منی جندے نظر ءِ چیرا، من اے کارا گندگا ہوں کہ تو چی کنگا ئے۔ و وحینا، منی جندے رہشونی ءِ تہا تو اشرا پدا ہما پیم دیما بران کن۔ ترا چے گوشاں کہ اے چہ پیم آرا ڈیزائن کن، چہ پیم آرا جہل کن، پراہ کن، خانہ خانہ کن، ادریں کن۔ اللہ۔ فإذا جاء أمرنا، وقتی کہ منی حکم کیت پہ عذاب دیگ ءَ اشانیا، وفار التنور، شما دیست کہ چہ تندوراں آپ در بلکت، فاسلك فيها من كل، گڑا مان کن سر دے برسیں اے کشتی ءِ سرا چہ ہر یک چیزے ءَ جپتے، یعنی دو دانگ۔ چہ ہر یکے ءَ جپتے، یعنی دو دانگ، یک نرینے، یک مادگے۔ نوح علیہ السلام گوشت، وأهلك إلا من سبق عليه القول منهم۔ چہ اے مردمان کہ تئی راج و ملک و قوم ءِ تہایاں شتگ انت تمام تمام۔ اگر بچیت گڑا فقط ہنچیں انسانے بچی کہ آئی نجات بابت منی فیصلہ پیسری بوتگ۔ ہما بچی، دگہ بچکائی ہم نہیں۔ ولا تخاطبني في الذين ظلموا۔ ظالمانی بابت من مگوش۔ او نوح، اے ظالمانی بابت من مگوش، پرچا؟ انهم مغرقون، ہر قیمتے کہ ببیت، اشانا غرق بوگی ہے۔ چی کہ آئین فیصلہ ہے، زوران شر، نہ زوران شر، منن شر، نہ منن شر، فیصلہ ہمیشی ہے۔ من بغیر منگ دیگہ راہ نیست۔ ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون۔ ظالمانی بابت من ہچ مگوش، اشانا غرق بوگ و روگی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.